سلام كبرات تخاتتلتي نحجاب استدال وزيناتات اب عباي بريطانيا ام مرجعات عويتا زلا ايرتراويت اب معرب تግራይ اسرات نمطفاء زغبر زلو مخعات مقابرات املكيتو وصي زلو زينا سمين كوريا حجون فتنه بالستيكاو ميسايل مكيادان زدسس كخونيو ابزا چانل دما ناي وتر تخاتتلتن مخان سبسكرايب كتغبرون نتاناي دول ملكت كتطوقون بغبر يعدمكم اب ايرتراز تولدت ايرتراويت بريطانياويت ابتسام ادم ابتي بحموس التخيده زوباو مرجع بريطانيا كم استعوت تفليتو ابتسام نسلف عيو بموكاليا اب حدا اب رأس كتما لندن زركب نؤز زوباز تودادرت اذا اكل زوباو بايتو ناي تسهيل تبايل زصوع كبابي لامبز كوينا زلا ابتسام ابتي كبابي اب زلو ابيات تمرتي اب محجاز من اسيات كتنطف مصنحه سلف عيو اب دحرقصو اب زرغو حبريتا غليصلا نسا ندق انستيو ناوالدن ناشتا وداتن وحز زخونه ودنتات نمفتر كتسرح مخانا كم تجلص تمربب حبريتا يرد ابتب حموز تخيد مرجعه بقدم منستر بوريس جونسون زمرح عقباو سلفي كبيت سعرت قطيم ولا بحفجا ابتز تخيد مرجعات عقباو سلفي 500 ونابر خسرن كله 10 حد من محضر كبابيتاتون تمنزيلا قند تقاوم السلف زغونه سلف عيو ويدما ليبر بارتي بوغونو عب عوت بمزغاب 239 حدش ونابر تعويتو اما بلساساي درجه السرع السلفي ليبرالاو ديمقراسي ابز مرجع زياده منابر كم زمن زعته غليصلا زوباو مرجع مس بارلمانتاو مرجع قتتاو متأسر كونت زيبلو مع قن زنباله ادمست كخون سلازخل نغزاء عقباو سلف كيشاقلو اي طرفن بنصارو اذن يتمالو وصيت تقاوم السلف عيو ناب سلطان زملسلو تسفا زهبه مخاني زغلا زلا ابز غرب عمتات حيالو اب ايرترا توليدم اب سدت زعبيو كومدما اب سدت بزح زيكون عمتات زي غبرو جنك ازيغنت ناي زنبرولن هاغرات زتقبلو ايرتراويان اب زوباون هاغراون مرجعات ناي تنزركبولن هاغرات بمستاف معواتهم زذكريو اب معرب تግራይ نستفصم مصنات عليت زملخت مرتعوتات نمطفاء بزتودب ملكع بزكايات زلو وفري عسكرينات بمايز زقصر السبات كونه تباهيلو كم زعني يقبر كم زلو مس 15 مسخاخر عيني كابستقبرك على محتت كفلت تخايلو ختبل مع كان زينا بي بي سي حبيره ازي حجز الرازلو السقمتات كا باخبار حقي عالم لخو بيت فرد فتح نبر فاتو بين سودا زمرح زي شراوي مرمار جوجله ود حورات هاجرات نتخصتات نمصراي نابت خبابي قدم من قسقاسي وسات كم زلو يغلصالو نتخبابي تقوصاصيروم زلو ابالات فولي حيل كلل امحره ناي جمله مقابرات فحيروم بما ايز قصر عسكرينات بموصا اقاصيلوم نتترف كاب تكلل يغعزو كم زلو مزامع كن عين مسخاخر بزغبرو قال محتت تزاريبو مالو ازي يخون برسب مز امحره مقابرات زتفحره ات مقابرات حيلتا تግራይ بزحلف 10 عامات بعلت زتدرخ قتلت يفصم منبار زرئي مخانيوم زماغوت زلو ابزحلف قربوان بمنقدنا منغست ايثيوبيا معكنات ابستزرغ حزينا تمرامرتي يونيفرسيتي غوندر مسحوحات ركب كم زلو استغلص جملو مقابرات مركبهم غليصم نيرم يوم كم زفلت بتكالات تطابقت سبعو مسلات ابتخينا زساتفو زلو كلهم وغنات جملو قتلت كم زفصم يوم زخصصو تحلق سبعو مسلات امنيست انترناشنال اب قربوان ابزو صصصب غنا اتيام معرب تግራይ بلعل تغارز تفصم مصنات علت نسمزن حيلتات امحراني كسيل نيرو ابزحلف ورح تحساس بايتو سبعو مسلات ودو حورات هاجرات نتب كلهم تساتفت تكوينات كم استفصم زغلص بدلات زمرمر ناص اكل كقوم وسينيو منغست ايثيوبيا نتوسانه كقومن كله اتوسانه مسارح بوليتيكاو صقد خم زغونه بمغلاص كم زي تحببر يافليتو ابورح مغابيت ايثيوبيا نتمرمره باجت كيف قد فتنتات ابزكايدتلو دغف تشاينان روسيان رخيبا كونت نبرت كتعود غنا اي كالتن حجقه نزا معكن عين مسخخر كم زغلصو اتوسانه دحر محلافو دحر 3 معلتي اب معراب تግራይ نتمرتعوتات نمعنا وفراتات تجميريم الم زلو حدا تولاد ولقايت زخونه نبار حمرا بزهابو مسكرنت كا اب كتم حمرا بدحر بيت تمرت حمله حمشته اب زركب مريت 200 عسكرينات سيفيلاويان تقارو اب كلته جملاو مقابر تقابير نيرو ازيوم اب قدامو توارح تخوينات كابستقتلو سيفيلاويان يوم بميازيا 4 ملشاتات امحران فانون نت مقابرات في حرمو انچته اكيبم قال نجر دحر مفساس نتزاكبو عسكرينات اقاصيلومو اتا عسكرينات دما ناب حمخشته تقيرو كبل يحبيرو نزيق على مسكرنت كأنا من رجاته مسكالوت بزتوهابك على مسكرنت ترأيو مستنايتهم كالوت بزعوة تفصام استزربوه تمساسالي يختبل إذا مع كان قريص على بجكا زم اللشاتات أم حرام فانون أبكالك كفال حمرات تقبير زنبر عسكريناتون كم زعنو اتمني عين مسخاغر تزاربهم كالئني عين مسكر كأه إتا عسكرينات نايتهم مداقون مأكلات تتحيزم زنبرو سيفيلاويانيو بدحر هزباو بيت صحفات إنستيت حرشة حمرة أبزركب مريت كباب 100 الزخون عسكرينات بجاملة تقبير نيرو نتا
ዓስከሬናት ናብ ቀጽረቲ ኢንስቲትዩት ወሲዶም ዕንጨትን ሓውን ዘይንፈልጦ ኬሚካልን ተጠቂሞም ናብ ሓመኹሽ ተቀይሮሞ ነዚ ክገብርዎን ከለዉ ገጾም ብማስኬራ ሸፊኖም የእዳዎም ጓንቲ ወዲዮም እዮም ነይሮም ክብል እንከሎ ኣብ ምዕራብ ትግራይ ትርከብ ኣደባይ ኣብ ትበሃል ከተማ እውን ካልእ መርትዖታት ክዓኑ ዝተገብረላ ከተማ ምዃና እዞም ናይ ዓይኒ መሰኻኽሪ ይገልጹ። ብመሰረት ንሶም ዝሃብዎ ሓበሬታ ከዓ 10 ሚያዝያ ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ምልሻታት ኣምሓራ ኣብ ቤተ ክርስቲያን ቅዱስ ኣቡነ ኣረጋዊ ዝነበረ 4 ጃምላዊ መቃብር ፍሒሮም ክብሎ እንከለዉ ኣብ ወርሒ ሰነ ኣብ ዝተገብረ መጽናዕቲ ዓሌት ናይ ዝተቆትሉ 150 ዓስከሬን ሲቪላውያን ነይሩ ኢሎም ነቲ ዓስከሬናት ኣብ ናይ ጽዕነት መኪና ጽዒኖም ናበይ ከም ዝወሰድዎ ኣይፈለጥናን ክብሉን ተቐማጥታ ከተማ ብተወሳኺ ሓቢሩ። ኣብ ተመሳሳሊ መዓልቲ እውን ካልእ ኣብ ከባቢ ቤት ጽሕፈት ምምሕዳር ኣደባይ ዝነበረ ጃምላዊ መቃብር ከም ዝተፋሕረ ናይ ዓይኒ መሰኻኽር ተዛሪቦም ኣለዉ። ኣብቲ መቃብር ኣብ ጥቅምቲ 2021 ካብ ዓዲ ገሹ ምስ ተገፉ ክሃድሙ ኣብ ዝፈተኑሉ ዝተታሕዙ 39 ሲቪላውያን ተቐቢሮም ንምንባሮም ይግለጽ። ብመሰረት ሓበሬታቶም ናይ ዓይኒ መሰኻኽር እቲ ዓስከሬናት ኣብ መኪና ተጻዒኑ እዩ ናብ ዘይተፈለጠ ቦታ ተወሲዱ። ኣብታ መንጎ ትራንካን ራውያን እትርከብ ከተማ ባዕኸር እውን ተመሳሳሊ ንጥፈታት ምንባሩ ካልኦት ናይ ዓይኒ መሰኻኽር ተዛሪቦም ኣለዉ። እቲ ዓስከሬናት ናይቶም ኣብ ባዕኸር ዝተታሕዙ 70 ሲቪላውያን ኮይኑ ቅድሚ 9 ኣዋሪሖም ተቐቲሎም ክብል ሓደ ነባሪ ናይቲ ከባቢ ክሕብር እንከሎ ብ11 ሚያዝያ ምልሻታት ኣምሓራ ነቲ መቃብር ፍሒሮም ኣብ ክልል ኣምሓራ ናብ እትርከብ ከተማ ሳንጃ ወሲዶም ክብል ድማ ኣረዲኡ። እቶም ናይ ዓይኒ መሰኻኽር ከም ዝሕብርዎ እቲ ወፈራ ምዕናዊ መርትዖታት ብ4 ሚያዝያ ጀመረ ኮይኑ ብክኢላታት ዩኒቨርሲቲ ጎንደር ክትትል ይግበረሉ እዩ። ሞያውያን ዩኒቨርሲቲ ጎንደር ነቲ ከባቢ ዑደት ድሕሪ ምግባሮም ይጀሚሩ ክመፁን ከለዉ ኣብ ጻዕዳ ጀሪካናት ኬሚካላት ዝጸዓና መካይን ሒዞም መጽኦም ኣብቲ ከተማ ንዝተወሰነ መዓልታት እዮም ጸኒሖም ነቲ ዓስከሬን ከመይ ጌርካ ከምትዕንዎ ስልጠነታት ድሕሪ ምሃብ ተመሊሶም ከይዶም ክብሉ እውን ሓቢሮም ኣለዉ። እቲ ዩኒቨርሲቲ ግና ነዚ ክስታት ብዝምልከት ንዝቐረበሉ ሕቶ መልሲ እኳ እንተዘይሃበ ኣብ ዝሓለፈ ወርሒ ግና መንግስታውያን ማዕከናት ዜና ኢትዮጵያ ኣብ ዘርግሖ ጸብጻብ ተመራመርቲ ዩኒቨርሲቲ ጎንደር ኣብቲ ከባቢ ኣብ ልዕሊ 12 ጃምላዊ መቃብር ዝርከበሉ ስፍራታት መጽናዕቲ ክገብሩ ከም ዝጸንሑን ሕወሓት ኣብ መጽናዕቲ ዓሌት ተዋፊሮም ምንባሩ መረጋገጽታት ከም ዝተረኽበን ገሊጸን ነይረን። ከም ዝፍለጥ ገለ ኬሚካላት ብምጥቃም ዓስከሬናት ናይ ሰባት ምዕናው ከም ዝከኣል ክኢላታት ይገልጹ። ነዚ ጉዳይ ብዝምልከት ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ንዝቐረበሉ ሕቶ መልሲ ዘይሃበ ኮይኑ ላዕለዋይ በዓል ስልጣን ኣምሓራን ኣፈኛ ፓርላማ ፌደራልን ዝኾነ ኣገኘሁ ተሻገር ግና ነቲ መርትዖታት ከም ዝዓኒ ይግበር ኣሎ ዝብል ክሲ ሙሉእ ብምሉእ ነጺግዎ ኣሎ። እዚ ቅድሚ ቁርብ እዋን ፕሬዚደንት መንግስቲ ኣምሓራ ዝነበረ ኣገኘሁ ተሻገር መቃብራት ይፈሓር ከም ዘሎ እኳ እንተገለጸ እቲ ዝወጽእ ዘሎ መቃብራት ግና ኣብ ዝሓለፈ 40 ዓመታት ናይ ዝተቆትሉ ኣምሓሮ ምዃኑ ብምሕባር ኣብ ዝሓለፈ ዓመታት ብሰንኪቲ ነዚ ሃገር ዝመርሕ ዝነበረ ሕወሓት ነቲ ጃምላዊ መቃብራት ምፍሓር ንዓለም ምርኣይን ዝከኣል ኣይነበረን ክብል እዩ ተዛሪቡ። ኣገኘሁ ተሻገር ብተወሳኺ ኣብ ምዕራብ ትግራይ መጽናዕቲ ዓሌት ተፈጺሙ ንዝብል ብኣምነስቲ ኢንተርናሽናልን ሁማን ራይት ዎችን ዝቐረበ ክሲ እውን ሓሶት ኢሉ ክነጽጎ እንከሎ እዚኦም ነቲ ኣብ ባይታ ዘሎ ሓቂ ዝጎስዩ ስምዒታውያን ጸብጻባት እዮም ክብል ተዛሪቦሎም ኣሎ። መንግስታት ጃፓንን ደቡብ ኮርያን ከም ዝሓበርዎ ሰሜን ኮርያ ናብቲ ኣብ ምብራቕ እቲ ሓውሲ ደሴት ዝርከብ ገማግም ባሕሪ ሓድሽ ናይ ፈተነ ሚሳይል ከም ዝፈነወት ገሊጸን። በዚ ኸኣ ሰሜን ኮርያ ኣብ ዝቐረበ እዋን ብተደጋጋሚ ካብ ዝፈነወቶ ሚሳይላት እዚ ሓድሽ ሚሳይል ሓደ ኮይኑ ኣሎ። እዚ ናይ ሕጂ ፈተነ ሚሳይል ከዓ ድሕሪ ቁሩብ መዓልታት ምምጻእ ሓድሽ ፕሬዚደንት ደቡብ ኮርያ የጋጥም ዘሎ ብምዃኑ ኣብ መንጎ እዘን ክልተ ሃገራት ዝጸንሐ ቁሩብ ረጊኡ መሲሉ ዝነበረ ኩነታት መሊሱ ከይጓሃር እዩ ተሰጊኡ ዝርከብ። ነዚ ሕጂ ሰሜን ኮርያ ካብ ሳብማሪን ጌራቶ ዘላ ፈተነ ሚሳይል ኣመልኪቱ ሚኒስተር ምክልኻል ጃፓን ዘይቀበሉን ንማሕበረሰብ ዓለም ከዓ ሓደገኛን ኢሉ ክገልጾ እንከሎ ሃገሩ ጃፓን ከዓ ሓይልታት ምክልኻላ ንምሕያል ክትሰርሕ ምዃና ተዛሪቡ። ዝሓለፈ ዓርቢ ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት ኣሜሪካ ሰሜን ኮርያ ድሕሪ 5 ዓመታት ንመጀመርታ ግዜ ናይ ኒውክለራዊ ሚሳይል ፈተነ ክትገብር ትኽእል እያ ክብል ሓቢሩ እዩ ነይሩ። ኣብ መዓልቲ ምምስራት ሰሜን ኮርያ ቃሉ ዘስምዐ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ድማ ሃገሩ ምምዕባል ኒውክለራዊ ኣጽዋራት ክትቀጽሎ ምዃና ክዛረብ እንከሎ ኣብቲ ዝነበረ ምርኢት ከዓ ብዓለም ደረጃ ዝተኣገደ ኣህጉር ጠቀስ ባለስቲካዊ ሚሳይላት እዩ ንምርኢት ክቐርብ ተራእዩ ዝነበረ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።